دروت و درہبات شرپدیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ وش و دراہ سلامت باتت، امروز بہار باتت، گم گرتی مبات۔ شرپداں، گوستگیں روچاں ما شعر سنگ و فارسنگ بزاں وزن باروا گپا اتیں۔ مئے سرحال دراج روگا ات، پمیشکا ما وتی سرحال نیم بندگ کت۔ مرچی ما ہما نیم بندگیں سرحال ءَ پدا زوریں و دیما رویں، گوں ما ہمراہداری بکنیں، بیائیں رویں وتی سرحال ءَ۔ بیایت کمے اشانی سرا ہم جیڑیں۔ مئے بنگپ کمے دراج رو، بلے من جہد کناں کہ اشرا کمو سرجمی ءَ گیشگوار بکناں۔ منطق ءِ زانشتکارانی نزا منطقی ساڑا گیشتر شعر ءِ یک ہواریں و شایگانیں ساڑائے بیت و آئی ءِ نزا حیال شعر ءِ بنشت۔ بوعلی سینا ءَ کتاب الشفا ءَ منطق ءِ باوست ءِ تہا آئی ءَ کہ استے نبشتہ کتگ کہ منطقی ءِ نگاہ گوں قافیہ و وزن ءَ نہ بیت۔ آ گوشیت کہ شعر چہ حیال ءَ سرریچ بیت۔ آئی ءِ کرا مطلب اے قافیہ، ردیف، اے دگہ چیز نہ، گوشت حیال کہ استے محکم بیت۔ مولانا شبلی نعمانی آئی کتاب شعر العجم ءِ تہا آ کسے نبشتہ کنت کہ منطق ءِ ردا ہما جوزگ و مارشت کہ گوں لبز و گالاں ادا کنگ بنت، آ شعر انت۔ مولانا الطاف حسین حالی آئی کتاب باز نامداریں مقدمہ شعر و شاعری، آئی تہا کہ استیں نبشتہ کنت کہ پیش رد بزاں قافیہ و سنگ بزاں وزن ءِ پابند بوگا شعر گوشگ بیت۔ آ گوشی تاکہ اشانی پابند مردم نہ بیت، آ کہ استیں شعر گوشگ نہ بیت۔ بلے عروض ءِ زانشتکارانی کرا اے درست انچیں بنگپی ساڑا انت۔ و آہاں آ اے ساڑا و بزانتاں مان نیارنت، آہاں کسے نہ مننت۔ اگاں حیال و جوزگ و مارشت ءَ شعر ءِ انجار یا معیار یا کہ استے اسٹینڈرڈ گوشگ بہ بیت، تہ گڑا ہمک گپے کہ چہ حیال ءَ سرریچ و چکار بہ بیت و ہمک جوزگ و مارشتے کہ بیان کنگ بیت، اگاں شر بیت یا ہراب، شعرے لیکگ بیت۔ ما گڑا گوں ہمے گیشینتگیں انجار یا معیار ءَ اے گوشت نہ کنیں کہ فلاں گالرد یا گپ شعرے یا کہ نہ، اگاں اے اسٹینڈرڈ کہ استیں زورگ۔ عروض ءِ کہ استیں زانتکار 2 جمع 2 برابر 4 بزاں معروضی انجار یا معیار ءِ کہ استیں منوک انت۔ و کجام ہم گالردے کہ شعر لیکگ یا گوشگ بیت، آئی ءَ گوں حساب و ریاضی ءِ رہبنداں آ کہ استیں چکاسنت، پدا آئی ءِ شعری معیار ءَ کہ استیں گیشیننت، آئی ءِ اسٹینڈرڈ ءَ کہ استیں گیشیننت۔ و ابن رشیق ءِ کساس 1000 سال ءَ چہ پیسر جوڑ کتگیں رہبند و معیار ءَ کجام نہ کجام وڑیا کہ استیں مننت کہ چش انت۔ ابن رشیق ءَ کہ ہما عربی زانتکارے یکے گشیتگ۔ آ گوشیت، شعر، پوئٹری، یک انچیں چیزے کہ گوں پیشرداں بندوک بہ بیت و پہ ارادگے گوشگ بہ بیت۔ بزاں قافیہ بہ بیت و آئی ءِ تہا ارادہ یے گوں بندگ بہ بیت۔ کجام ہم گالردے ءِ شعر بوگ ءِ ہاترا آ گوشیت سے چیز کہ استیں المی انت۔ آ سہیں چیز چی انت؟ سنگ بزاں وزن، پیشرد بزاں قافیہ، ارادگ یا کوشست۔ اے سہیں چیز آ گوشی شعر توکا بوگ لوٹ۔ نوں ما اے سہیں انجاراں یا معیاراں یا اسٹینڈراں کہ استیں گوں شایگانی ءَ چار و بچار کنیں۔ ما کہ استیں شن نیمگا رون۔ بلے یک برے ما کہ استیں جہلا چیشے زوریں، بزاں ارادگ ءَ زوریں کہ ارادگ بنیادی چیزے۔ شعر ءِ سرا اے بندش و پابندی ءِ مقصد اش انت کہ شعر ہما انت کہ گوں شعر ءِ ارادگ و نیت ءَ گوشگ بیت، نہ کہ دپا چہ ہمک درتکگیں گالرد یا گپ شعر گوشگ بیت۔ اگاں ہواریں دروشما بچارئے، اگاں مچانکی دروشما بچارئے، تہ بحرانی کساس صدانی حساب ءَ انت۔ بزاں اگاں زحافاں کہ استیں ہور بکنئے، گڑا چوش و بازیں گالرد و گپے کہ استیں یک نہ یک بحرے کہ استیں وزن ءِ تہا و کیت۔ ہمے شعری رہبند ءِ سوب ءَ کہ استیں، آ گڑا شعر گوشگ نہ بنت، ہرچی کہ دپا در کیا بلی مہرانی توکا۔ شاعرانی تہا یک گپے مدام ہمے گوشگ بیت کہ ہما شعر کہ گوں ارادگ و کوشست یا گوشگ بہ بی، تا آ آوردیں، بزاں پہ زور آورتگینی۔ و آمد بزاں چہ وت اتکگینی، ہا کہ استیں آمد بوتگ و آئی ءِ درجگ و بستار کہ استیں وتی بستاریں۔ پیشرد بزاں قافیہ۔ شاعری ءِ تہا قافیہ یا پیشرد ءِ مانا و بزانت شعر ءِ بند ءِ گڈسرا آؤکیں گال و بزانت انت۔ پہ درورا مراد ساحر ءِ یک شعرے کہ ابیتکیں سیاہ شپانی وہد و پاسا، منا تو یات کائے بے کساسا۔ شپ انت بانگواہ استار ٹمبگا انت۔ شپ انت بانگواہ استار ٹمبگا انت، چو بزکار ءِ گدان ءِ چل ءِ آسا۔ نوں اے شعر ءِ تہا ما درگیجیں کہ ایشی ءِ پیشرد یا قافیہ کہ استیں کجام کجام۔ اے دستونک یا اے غزل ءِ تہا اے شعر ءِ قافیہ یا پیشرد انت پاس، کساس و آس۔ و قافیہ ءِ باروا ما لبز بلداں، آئی ءِ کہ مانا و بزانت ایں، آ کہ استیں نبشتہ کنگ بوتگ، پدگیر، رندا آؤک، چونکہ عربی شعر ءِ ہلاسی گوں قافیہ بیت، پمیشکا ایشرا اے نام دئیگ بوتگ۔ بلے اے گپ زانگی انت کہ اردو، فارسی یا بلوچی شاعری ءِ تہا اے گپ ہژدری نہ انت کہ شعر بزاں بند ءِ آسر گوں قافیہ ءَ بہ بیت۔ مئے کرا گیشتر شعرانی گڈسرا کہ استے ردیپ است کہ بندات ءَ اے رہبند آ کہ استیں فارسی شاعراں کارمرز کتگ۔ بزاں قافیہ ہوں است و ردیف ہوں کہ استیں است۔ و عربی شاعری تہا گیش کارمرز نہ بیت۔ بزاں عربی شاعری تہا اودا کہ استیں ردیف۔ گالبند ءِ ردا پیشرد یا قافیہ ہمائی ءَ گوشنت کہ ہمتوار بہ بیت و چہ رد یا ردیف ءَ پیسر کہ استیں، چو کہ دام، بام، نام، وام، گام و یات، برات، گوات، شات، زات و دگہ۔ پیشرد بزاں قافیہ شعر ءِ تہا زیبداری و وش زیمری ءَ ودی کنت و چریشی ءَ شعر زیبا و پرلذت بیت۔ یک زانتکارے گوشیت کہ اب قافیہ کو لیجیے، شعر میں اس کا وہی رتبہ ہے جو راگ میں تال کا، اس لیے اس کا محل وقوع عروض میں ضرب کہلاتا ہے۔ تال کا حسن اگر موسیقی میں مسلم ہے تو شعر میں قافیہ کا حسن کیوں قابل تسلیم نہ ہو؟ انگریزی میں غیر مقفی اشعار کو بلینک، بزاں خالی ورس کہتے ہیں، بلینک ورس کہتے ہیں، جو خود اس بات کی دلیل ہے کہ زبان کو بھی قوافی کے تاج سر نظم ہونے سے انکار نہیں، ورنہ اپنی ایک نظم کو عاری سر برہنہ کیوں کہتی؟ مگر باہمی ہما مدتوں انگریزی شعر میں قافیہ لازمی رہا، جب ارسطو کی تحقیقات شعر و شاعری کے متعلق ملک میں پھیلی اور اس کی تقلید شروع ہوئی تو شعراء کو قافیہ کی پابندی سے آزادی ملی۔ مگر قافیہ کا حسن اب بھی اہل ذوق کو کچھ کم اپنی طرف نہیں متوجہ کرتا۔ رہی ترتیب قوافی کی، یہ اپنی اپنی پسند کی بات ہے۔ اصل قافیہ کے حسن میں کس کو کلام ہو سکتا ہے؟ متناسب الفاظ سے کلام کا زیب و زینت پانا مسلم۔ نثر میں بھی کہیں آ جاتے ہیں تو عبارت کو پستی سے اٹھا کر بلندی پر پہنچا دیتے ہیں، بشرطے کہ سلیقہ سے استعمال ہو۔ بشرطے کہ سلیقے سے استعمال ہوئے ہوں۔ یہی نہ ہو کہ جاٹ رے جاٹ تیرے کر پر کھاٹ۔ قافیہ کے حسن ہی کی وجہ سے مذاق بالطبع اس کی طرف مائل ہے اور چاہتا ہے کہ کلام قافیہ سے آراستہ ہو۔ بچوں کے کھیل کود کی زبان میں بھی تم قافیہ کو موجود پاؤ گے۔ جوانوں کی بولی ٹولیوں میں بھی وہ بولتا ہوا ملے گا۔ ثقافت کی تمکنت کا دامن سخن اس سے خالی نہ ہوگا۔ اے کہ استیں گپ اتنت شمس العلماء مولوی عبدالرحمن ءِ کہ آ کہ استیں قافیہ ءِ باروا گوشگا ات۔ عربی شاعری ءِ بنداتی زمانگ ءَ بگر تاں 20می کرن ءِ بنداتی وہد ءُ دور ءَ پیشرد ماں شاعری ءَ یک لازمی یک استیں چیزے لیکگ بوتگ ات۔ ءُ ہما شعر ءَ کہ پیشرد یا قافیہ نیست ات، آ شعر شعرے منگ نہ بوتگ ات۔ ءُ شعر ءَ را شعر گوشگ ءِ خاطرا پیشرد المی بہرے بوتگ ات۔ انچو کہ بوعلی سینا ءَ گوشتگ ات، آئی ءَ گوشگ ات کہ ہما شعر ءَ کہ پیشرد بزاں قافیہ نیست، آ مئے نزا شعرے نہ۔ اے بوعلی سینا ءِ کسے گوشگ ات۔ اے ردا فارسی ءِ نامداریں شاعر شیخ فرید الدین عطار ءَ گوشتگ ات، آئی ءَ گوشگ ات، فرید الدین عطار فارسی ءِ باز مزن نامیں شاعرے، آئی ءَ گوشتگ ات کہ گر قوافی را رواجی نیست، گر قوافی را رواجی نیست، بر سر ہر خطبہ تاجی نیست۔ ءُ ہمے وڑا بنداتی ءُ کلاسیکی شاعرانی کرا پیشرد بزاں قافیہ شعر ءِ بہرے جوڑ بوت، بلے چو قصد ءُ آورد ءِ وڑا پیشرد بزاں قافیہ ہم نوکیں دور ءِ شاعرانی ایرادگیری ءِ آماچ بوت۔ ءُ برصغیر پاک ءُ ہند ءِ تہا کلاں پیش مولانا الطاف حسین عالی ءَ ایشی ءِ نیمگ ءَ دلگوشداری دات ءُ شعر ءِ تہا پیشرد ءَ را یک اڑاندے لیکت۔ ءُ ہمے رنگ ءَ آ نوکیں عہد ءِ شاعرانی رہشون بوت کہ آہاں مدام پیشرد بزاں قافیہ پہ وتا یک قید ءُ بندشے لیکت۔ آیانی ہیال ءَ پیشرد یا قافیہ ءِ بندش ءِ سوب ءَ آ وتی ہیالاں شریں وڑے ءَ کمات نہ کن انت، شریں وڑے ءَ آ وتی شعراں پربست نہ کن انت۔ ءُ پیشردانی بزاں قافیہانی گچین کنگ ءَ پیشرد ءِ چپ ءُ چوٹیں دمکانی تہا گار بنت، بزاں خیال گار بیت پیشردانی ٹہینگ ءَ۔ ءُ جوانیں ہیال ہمے بندش ءُ پابندیانی ہرجان بنت۔ 20می کرن ءِ بندات ءَ کہ وہدے برصغیر ءَ انگریزی لبزانک ءِ میل گیش بوان ات، تہ نظم معرّا ءِ تہر دیما ات کہ چہ پیشرد ءَ آجو ات۔ ایشی ءِ تہا اے چون ات، بحر ءُ سنگ ءِ پابندی وَ کنگ بوتگ ات، بلے چہ قافیہ ءَ آجو ات، آزاد ات۔ پدا ماں اردو ءَ آزاد لچہ ءَ سر کشت، آزاد نظم ءَ سر کشت کہ ایشی ءِ تہا ہم وزن گون ات، بلے پیشرد گون نہ ات۔ پیشرد ءِ سرا باز ایرادگیری کنگ بوتگ ات، بلے پیشرد انگت ماں شاعری ءَ وتی جاگہ ءَ برجاہ انت قافیہ۔ البت لہتے وہد انت کہ سلہیں دستوک دیما اتکگ۔ بلوچی ءِ من گپ ءَ آں، بلوچی لٹریچر ءِ گا، بلکہ انگت ءَ دیما آہان انت۔ ایشی ءِ تہا پیشرد یا قافیہ کہ استیں چیر تران انت۔ حالانکہ بندات ءَ کہ ماں ہندوستان ءَ مظہر امام ءَ اے سلہیں دستونک کہ نبشتہ کنگ بندات کت، آ وہدی ایشی ءِ تہا پیشرد ہست ات، ایشی ءِ تہا سنگ ءُ وزن ہست ات، بلے آ چون ات، یک بندے لک ءُ یک بندے کہ استیں دراج بوتگ ات۔ ءُ ظہیر غازی پوری ءَ ایشی ءِ باز بگیری کتگ ات۔ بزاں خلاف ات ظہیر غازی پوری سلہیں دستونک ءِ۔ ما بلوچی ءَ کہ ما چاریں، بلوچی لبزانک ءَ چاریں، واجہ غنی پرواز، واجہ صبا دشتیاری ءَ ہم آزات دستونک کسے نبشتہ کتگ۔ ءُ لہتے وہد ءَ پیسر ما گندیں کہ منظور بسمل ءَ آزات دستونکانی یک سرجمیں کتابے کہ استیں آ ساچ ءِ نام ءَ چاپ ءُ شنگ بوتگ۔ ءُ بسمل ءِ رندگیری ءَ ما گندگا ایں، وتی لٹریچر ءِ تہا، ادب ءِ تہا بازیں شاعر استاں کہ آ آزاد دستونک نبشتہ کنان انت۔ سنگ ءِ وزن ءِ باروا کہ استیں ما اگاں گپ جنیں، مئے سرحال دوستاں باز دراج روگا ایں، منا پہل بکنیں۔ عروض ءِ زانشت ءِ ردا شعر ءِ جتا جتائیں وزن کہ استیں سنگ گیشینگ بوتگ انت کہ اشانی تہا ہمک وزن ءَ را بحر گوشگ بیت۔ علم عروض وزن ءَ سائنسی راہ ءُ رہبنداں گیشینیت ءُ وزنی ئیں شعر ءَ چہ بے وزنی ءَ دور ءَ کنت۔ ءُ اے علم ءَ اگاں کسے جہلانکی ءَ بروت، گڑا نوکیں نوکیں زیمر ہم ودی کت کنت۔ یک رنگے ہم ما گوشت کنیں کہ عروض ءُ زیمر یکیں منزل ءِ دو کشک انت۔ نوں کہ کشک دو انت، گڑا الم کشکانی زید ءُ برز ءُ جہل دگہ دگہ انت۔ یک ندارگے جاہے بیت ءُ دومی جاہا دگہ ندارگے بیت۔ ہمے رنگا اشانی راہ ءُ رہبند دور انت۔ انچوش کہ زیمر زانتیں مردم، ہما کہ موسیقی ءَ چہ سرپد انت، اگاں شاعری بکنت، وزن ءَ آ کہ استیں بہنک بی۔ ہمے رنگا عروض ءِ وانوک ہم، بلے دوئینانی تہا کہ استیں یک دگری، یک فرقے است ءُ دوئیں دگہ دگہ میدان انت۔ اگاں شعر وزن ءِ تہا بہ بیت، تا ہچ شک نیست کہ شعر ءِ اثر گیش ودیت۔ پہ اشکنگ ءَ وش بیت ءُ پہ گوشداروک ءُ وانوک ءَ، آہانی کسے اندر ءَ یک موسیقی ءُ زیمرے چست بیت۔ مجگ ءَ وشتر جاہ ہم کنت۔ بازیں شعر انچو اثر کننت کہ گوں یکیں رندے اشکنگ ءَ ہما گال مجگ ءَ جاہ کننت۔ اے گوشگ ات حافظ عطا آسکانی، آئی ءِ کتاب شعر پارسنگ، آئی ءِ کسے تاکدیم 23 ءَ آئی ءَ نبشتہ کتگ۔ دوستاں، اش ات مئے مرچیگیں سرحال۔ ما چونی ءَ گپ ءَ اتیں شعر ءِ سنگ ءُ وزن ءِ گپ، بلے میان ءَ قافیہ ءُ دگہ بازیں چیز کہ استیں اتکگ۔ تا آئی ہم شر ات کہ کم از کم ما شعر ءِ ہما کہ دنیا ایں، آئی ءِ کہ استیں زمانگیں یا بزانیں سرپد بہ بیں۔ دوستاں، اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتا، مئے چینل ءَ المی ءَ سبسکرائب بکنیں، ءُ ایشی ءَ گوں وتی دوست ءُ سنگتاں المی ءَ شنگ ءُ تالان بکنیں۔ تا آؤکیں مراگشے ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، باقی ہاوند ءِ میار باہوٹ ات۔ History maker.